برای کاهش دادن روند مهاجرت مهنتی زنان و خارج کشور یا اینکه برای آموختن کسب‌های برابر میان زنان و مردان از جانب وزارت در یکجایگی با بانک برقرارسازی و رشد اروپا ممورندوم سه جانبه اوید و آموزش کسب‌های گندری، برابری گندری و توانمندسازی اقتصادی زنان به امضا رسانیده شده است و برنامه نوبتی برای تأسیس نوی جایگاه کاری و زنان بازگشته از مهاجرت مهنتی شرایط مساوی فراهم می‌آورد. این در مورد اون لایحه‌ای که پرسش کرده که 2 سال قبل روی کار آمده بود و کدام یعنی پیامدها داشت. مهاجران مهنتی برگشته و خصوص مهاجر زنان برگشته برای آموزش کسب و هنرها یعنی جلب کرده می شوند. بار دیگر میگم این از خواهش و ذوق خودی شهروندان وابستگی دارد، ولی در این سمت من نمیگویم که مسئولیت وزارت کم است. در صورت نبودن یعنی توجه از طرف خود زنان یا از طرف کسب و آموزان کارهای تبلیغاتی برای مانده شده است و تعداد زیاد البته به این کورس‌ها فرا گرفته شده است. یک سوال دیگر بود در مورد این که حقوق‌های زنان دختران مهاجر تاجیک چگونه دفاع کرده بشود، چون با ما زیاد مراجعت میکنند و بعضیشون واقعا هم حالتشون خیلی ناخوب است، مشکلات زیادی دارند. مثلا هفته گذشته یک نفر بعد برنامه ما برگردانده شد، یک نفر زن مهاجر تاجیک و یک سایتکار خیرخانه با منزل هم تامین کرد، ولی چنین مراجعت‌ها خیلی زیاد هستند. همین دیروز هم یک زن مهاجر تاجیک مراجعت کرد که بسیار وضع بد دارد. مراجعت کردن یک نفر زن مهاجر این دادن افضلیت به اون زنانی که مراجعت نمیکنند نیست. لیکن در خصوص پشتیبانی حقوقی از مهاجران مهنتی و زنها مراجعت ها و نمایندگی وزارت مهنت مهاجرت و شغل اهالی در فدراسیون روسیه در سال سپری گردیده زیاده از 32,000 عدد را تشکیل می‌دهند که قسم زیادی آنها زنانند و در فدراسیون روسیه عادتاً زنها با سبب پرداخت نگردیدن مزد مهنتشان سری وقت مراجعت می‌کنند و طبق خوب بسیار کوتاه بود مشخص در معروضه، ولی اونجا قید کرده شد که از جانب نمایندگی برای بیکار کردن حکم سود نسبت اکثر زنانی که یعنی باید که برای قاعده بیان‌کنی‌های مأموری از حدود فدراسیون روسیه خارج می‌شدند با مساعدت نمایندگی یکچند حکم‌های سود ناحیوی در فدراسیون روسیه بیکار کرده شدند و زیاده از 18 میلیون روبل روسی مزد مهنتی نپرداخته شده برای زنها عموما در مجموع است این رقم، لیکن مراجعت کنندگان اکثر زنها هستند با سبب رعایت نکردن حقوق آنها نزد کارفرمایان از جانب نمایندگی مساعدت کرده شده است و مزد مهنتشان پرداخته شده است. من فکر میکنم که هر کدام شما این دفترچه گرفته خیلی مشخص اینجا هست. مجموعاً گفتم لیکن اینجا هست دیگر برای قرائت کردن ضرورت ندارد باشد. هست اینجا هست. این 32,000 رسما من برای شما میگم 32,000 نفر مراجعت درخواست کردن. این مراجعت ها مورد بررسی قرار گرفتند با دستگیری کارمندان نمایندگی زیاده از 18 میلیون روبل روسیه مزد مهنتی مهاجران مهنتی از طرف کارفرمایان پرداخت نشده و مهاجران برگردانده شده است. نه، زن و مرد هستند. اکثر زن. امور مشخصی زنان نیست. Можно вопрос? От Григория Золушева, Народная газета. Хотелось бы поподробнее узнать о вашей недавней встрече с директором Бюро Международной организации по миграции касательно вопроса оплаты детей-мигрантов учебой. Какие стороны вот этого направления были обсуждены и к чему пришли стороны? Спасибо большое. صحبتی که در بیوروی سازمان مهاجرت در فدراسیون روسیه داشتیم در خصوص تامین حقوق
муҳоҷирони меҳнатӣ, аъзоёни оилаи онҳо ва фарзандони ноболиғи онҳо ки қаблан дар худи ҷумҳурии Тоҷикистон бо намояндагии созмони ҳифзи ҳуқуқи кӯдаки Созмони Милали Муттаҳид баррасӣ гардида буд, яъне таъмини ҳуқуқи шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон дар хориҷа бахусус кӯдакони ноболиғи онҳо барои фаро гирифта шуданашон дар муассисаҳои таҳсилоти то мактабӣ ва мактабӣ бори дигар дар суҳбат бо роҳбарияти бюрои Созмони байналмилалии муҳоҷират баррасӣ шуд, матраҳ шуд ва воқеан аз ҷониби Созмони байналмилалии муҳоҷират дар Федератсияи Русия чунин иттилоъ дода шуд ки барномае рӯи кор дорад ки барои шаҳрвандон ё муҳоҷирони меҳнатие ки аз минтақаи Осиёи Марказӣ ва Федератсияи Россия барои кор сафар мекунанд, барои интегратсия ва барои адаптатсия, яъне барои мутобиқшавии аъзоёни оилаи онҳо корҳоро ба анҷом мерасонанд, корҳои фаҳмондагиҳиро. Дар ин зимна вобаста ба қонунгузории дохилии Федератсияи Россия вобаста ба муҳлати будубоши шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ки ҳамагӣ 90 рӯзро ташкил медиҳад ва муассисаҳои таҳсилотӣ наметавонанд ё ки иҷозати ба таҳсилот фаро гирифтани кӯдаконро намедиҳанд баррасӣ гардид ва дар доираи доштани ҳуқуқҳои баробар барои таҳсилот ин масъалаҳо баррасӣ гардиданд. намояндагии мо дар Федератсияи Россия дар якҷоягӣ бо бюрои Созмони байналмилалии муҳоҷират минбаъд дар сурати мушаххас гардидани теъдоди кӯдакони ноболиғ аз аъзоёни оилаи муҳоҷирони меҳнатӣ корҳои мушаххастарро рӯи кор хоҳад гирифт ки маълумоти бештар аз натиҷаи он шояд пас аз 3 моҳ ё 6 моҳ ба манзури шумо расонида шавад. Ташаккур.